اپڊيٽ ڪيون پيا اوهان کي ٽنڊو ڄام کان جتي H R J D news جي رپورٽر منصف احمد ٽالپر مطابق ٽنڊو ڄام پريس رليز سنڌ زرعي يونيورسٽي ٽنڊو ڄام ۾ ڪشمير ڊي جي مناسبت سان باسڪيٽ بال ٽورنامينٽ 4 فيبروري کان شروع ٿيندي vice chancellor doctor Fateh Muhammad Marri افتتاح ڪندو. سنڌ زرعي يونيورسٽي ٽنڊو ڄام ۾ ڪشمير ڊي جي حوالي سان 4 فيبروري کان پاڪستان اسپورٽس ويلفيئر ايسوسيئيشن سنڌ جي سهڪار سان باسڪيٽ بال ٽورنامينٽ منعقد ٿي رهيو آهي جنهن جو افتتاح سنڌ زرعي يونيورسٽي ٽنڊو ڄام جي وائيس چانسلر ڊاڪٽر فتح مري ڪندو. Tournament ۾ cadet college Petaro, S S T Tando Allahyar, Mehran university Jamshoro, Liaquat medical university Jamshoro, Hyderabad ۽ Mirpurkhas division ۽ ميزبان سنڌ زرعي يونيورسٽي ٽنڊو ڄام جون ٽيمون شرڪت ڪنديون. H R G D news تي هن وقت تائين بس ايترو ئي وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو H R G D news.